புரோகிதம் மனஸ் நலீலமாயினன் ஹத்தா துஸ்கினுஹு அர்ஸகாத்துவன் وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد واجعل فرجهم مخرج دعا من دي قبوليت واسطه بلند صلوات اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوا الحمد لله رب العالمين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين سلوى دعا ہے مالک بھائی دی محنت کوشش پھوڑی وچھائی خط خرجات قبول فرما مولا اس گھر نو تا قیامت آباد تشرف اللہ بھائی ممتاز حسین نال بھراواں بچیاں عزیزاں خاندان دے دوست احباب دے آباد تشرف تواڈا ٹور آیا سائیاں دی بارگاہ وچ قبول حضور پاک دی حدیث جو اسا سارے محمد ہیں سارے علی تو سائیں دی حدیث نو سامنے رکھتے ہوئے میں اٹھویں سردار دا اٹھویں محمد دا قصیدہ پڑھتا ہوں ہوئی تا حاضری جتے پکھے ہی کہی نہیں تے ہونی تے ہونی تا حاضری ہوئی اے سید ہے نور خدا ہے سید ہے نور خدا اٹھواں امام رضا سید ہے نور خدا اٹھواں امام رضا سید ہے نور خدا اٹھواں امام رضا سید ہے اٹھواں امام رضا ہے سید ہے نور خدا ہے اٹھواں امام رضا ہے سید ہے نور خدا ہے اٹھواں امام رضا سید ہے نور خدا ہے اٹھواں امام رضا ہے سید ہے نور خدا ہے اٹھواں امام رضا ہے سید ہے نور خدا ہے اٹھواں امام رضا ہے جس نے ندائے ران وسائے اٹھواں امام رضا ہے سارے بولو حیدری
اللہ تو انہوں سے رکھے کچھ کچھ ہوائی چل پئی ہے ماحول بن گیا ہے لالا وڈا آ گیا ہے لالے دے آون نال ہوا دے جھونکے چل پئے جنت ویکھنی ہے تے ویکھ مولا رضا در تے او کوڑے منہ والے اعتراض کرن جنت ملنی ہے مرن تو بعد میں یاد آسا میں سبحان اللہ سارے بولو حیدری سارے بولو حیدری اللہ تو نوستر کھے شک جے کر سے منکر بڑ سے شک جے کر سے منکر بڑ سے شک جے کر سے منکر بڑ سے ہاں دول کیا دے لین چکر سے دول کیا دے چوکت جینی خلد درائے اٹھوائی امام شریف آئین و لک گئین انہوں نے پکا موں کر جاؤ تو تواٹی مرضی گال میں سچی کھڑا کیوں جی زمانہ بدل گیا دور بدل گیا بندے بندے انہوں گال نہیں کرن دے بندے بندے انہوں نہیں بال پیور نو آدن بابا چک کر باؤ بندے انہوں بولن دے لباس بدل گئے تے گفتار بدل گئی ہے رفتار بدل گئی ہے زمانہ ادودہ ادے ہوگی سارے قانون بدل گئے مومنین بدل گئے ایک آکھے نا فلانا ایسا تیسا تُزا دیو وا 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 تے مڑ اوہ لگاوے آکھے نہیں میں نہیں اوہ تُزا دیو وا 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 ایک بندہ جرم کردہ ہے تے اوہ ناقابل معافی جرم تے اگر ایک بندہ اس دی اصلاح واسے دو لفظ بلیندہ چاہے اجڑا اصلاح واسطے بلندہ ہے او دے کوئی واہ واہ تے جے موڑ او کمینہ موڑ آ جاوے تے موڑ او دی بیزتی کرے تے او دے کوئی واہ واہ کیوں بے حصی ہو گئی ہے کوئی بندہ تو اجڑا اٹھی گیا کہ بندہ دا بچہ بن کھلو جرمی تے رہتے تے سچائی تو بن او گالی کا ہی نہیں ہون ہر شے بدل بدل گئی ہے مگر ہک اساں شیعہ دے دھارے چ عمل ہے جڑا نہ بدلے آئی تے نہ بدلنا ہے میں امام رضا کھڑا پڑھ دوں میں سارا دن دی گرمی دے سفر کیتے
تے میں تواڈے واسطے آیا تے میں تانوں چپ کراون نہیں آیا میں امام رضا کھڑا پڑھدا اساں شیعہ دے گھر وچ ہر شے زمانے نال بدلدی پئی ہے مگر اے عمل نہیں بدلیا پہلی میری گل ہے جو میں مسافر ہاں اساں ذاکر ڈھیر مسافر ہیں تے پھر تواڈی بات تے کتھائی وجنا ہوے تے ساڈے گھر وچ عمل پکا راندا اے کپڑے وچ کیسے کا پا کے کپڑے وچ کیسے کا پا کے آ بازو تے بدے دین دن آ کے گھر والے اللہ زندگی کرے ہاں تجھے حیدری مہربانی سائیں کپڑے وچ کیسے کا پا کے کپڑے وچ کیسے کا پا کے بازو تے بدے دین دن آ کے گھر والے بدے شکین آ کے زامن تیرا مشد دشائے اتوائی ماں بلنا چلو انج نہیں بھائی میں بابے اسبار نو آخیا لالا وڈا اے کم میں لالے آخیا یار کم بڑا کراڑا ہے امید ہے ہو ویسے اکثر میں تے لالے نے جیڑا ہی آخیا ہو گیا اللہ کی طرف تے خدا نہ خاصا کوئی نہیں ہویا تے لالے آخنا امید لالا بڑی آیا پر تھی آ نہیں امید ہوندی ہے کچ پک کچی پکی نو آدن امید تے ایک ہوندا ہے یقین اللہ تعالیٰ وسر رکھے ایک یقین ہونا کہ میرے خیال میں چوتھی واری بڑا کھلا پسینے مگر موڑی ہے بڑی پاکہ نے دیتی ہوئی طاقت ہے نا جی ایک ہوندی ہے امید او کچ پکونی تے ایک ہوندا ہے یقین میں اس گرمی ہے تو سارے تے یقین رکھ کے پیادا داد دسی میں کل مجمع سارا داد یقین میں کل مجمع چارا لگسی آصف حیدری نارا لگتے آن یقین اچھا کیوں نارا ملکہ گمدہ دیر بھیرائے اتوائی ماب رنائے اب جو حیدری مہربانی لالا بڑی مہربانی اللہ تو اثر رکھے نیاز دمانا ہے وقت پڑیے داد ڈسی میں کم مجمع سارا داد ڈسی اللہ تو اثر رکھے مجمع سارا لگسی آصف حیدری نارا لگتے آٹ پہ حیدر نارا ملکہ گمدہ جیڑا بھرائے چائیاں بہن لاشاں مظلوم سید تے غریب نسوں سڈوایا تے کئی واری آکھاں ہائے غربت جدا لاش عباس تے بلا
اوچا خالی اللہ مظلوم سید تے جدا بھین کوان ڈکھلایا تے سن موت عباس دی پانی دا کہیں بال نہیں والنا ادین معافی منگ دے نہ پانی منگوا نہ تیری کمر ٹوٹے